افکارگاه لیک جدا کردن گلیشیا لنافچه کواشه لنزیک باجار دوگه. افکارگاه استراتژی لسر روبر میلیون و 135,000 متر دوجا ده سال 2010 اندل وی باجری هاتیه آوا کرن. دنباش بینرین برنامه میدین کردستان روداوی دنباش صنعتکار و پیش ساز و حسکرین برهمن خومالی افدما باش بیت از دلرتیلی مده برنامه کانویا میدین کردستان لکردستان هاتیه درست کرن لگل هوین هجابه اوی برنامه دا بینرین میدین کردستان ام لباجار دوکی ده لباجار دوی که زیادتری 10 ساله به تکنولوژیا و به آمیر نو به کارگر و اندازیار و گنجن باجار دوی که لنافچه پیش سازی نزیک باجار دوی که لکاشه کارگه که جدا کرنا گلیشی توای او گلیشه لپارزگاه دو که ارزاق و سیمیل و قضا و باجار و سنترین سر به پارزگاه دو که و باجار دو که و اموک و حوالاتی بصدان اتومبیل دما اوی گلیشان زبل یان خاشاک ما هل دیگرن دینن اوی داره افجا بینرن مین میدین کردستان هن گلمه بن امی نشانی هوا بدین کاچوا مدرن ترین کارگه لسرتاسر کردستان و عراق لباجار دهو که همو گلیش پارزگه چوا دکاره جدا بکه و 700 تن روزانه ور بگیره دو هلن لیک جدا کرنا گلیشی د ناوا به کارگاهی دهنه روزانه 700 تن گلیشه 600,000 نشته جیبوین باجار دوکی و باجارو کن بسر باجاری و لیک جدا دکه کارگاه جدا کرنا گلیشی دوارا پیش سازیل کوشه کود کفت 25 کیلومتر روش آوای سندر باجر دو که سر رکا سرکیا باجر زابق هاتیه دامزراندن سال 2010 لاین یکی لاین دوی جکل 2014 هر دو لاین کپاسیتیا 800 تن نهایت کو دوش افتاده اکر کار بکد سر روبر 454 دونم هاتیه ترخان کرن شپارزگاه دو که بو کارگه بو لاندفیلی بو ویزگاه چاره سر کرنا آوا پیس اوارش افش گلیشی چتن طبعا افش ایکش پروژه استراتیجی گرینگ الواجر دوکی شبرچه شو گلیش باجر دوکی و دورو برد و همی قضا سیمیلی ابناحی و بگند و بکوملگه و بکمپیت آوارا و پنابرا گلیشوان ورد گرد یعنی زیکی زیادتر 600,000 مرو گلیشوان او همو آمیرا روبوتیک اتوماتیک کار دکن لبله زیادتری 5 کارکرین باجاری جی هاریکاریا وان آمیرا دکن و مادین ریسایکل که مفاجت ورگرتن دهینن در و دخن دناوا جهن تایبت ده اندازیار اکرم هم اندازیار الکتریکیه هم جی اندازیار کامپیوتریه هم اندازیار کنترل کردن وان روبوتاه او دبو ما زیادتر بحثا اوه هلاهنه بکتونو کاچا و کار خورد کرد باشه گلیش اتناوا باجر پریا اتومبیلان و تراکان بوده ده اتناوا کارگاه دا باشه اف آمیره هنه چه معامله گرمی گلیشی کن بو ما بحث بکن دست بيكي كاقدر او مواد التيت بما اول تشتري قاعه معمليه خزنه مواد جهازي اولي معمله بجنه بي ار تي باك اوبنر او جهاز كاريوتشيا بس
حلاقه بو ما دبكت وكيسه دا سهل بدبو عمليه فرز تمام بي ار تي يعني دركب قرتينا او بدك بالضبط تمام بي ار تي دركب سر حزام ناقل تمام. شتات كابينه هيك شو لي فرز يدويه عامله البر فرز يدوي يعني بريكو مروفه هيك مروفه او شت كان بس تشتت مازن اكي قاطاكي مازن داركي مازن وشيشه هذا جد جرين دا مشكله بو منا تشيكن سر مرحله دي تمام بشتي ودي هنا غاديف ذا تشا؟ هنا غاديف ذا ماغنتيك باند او قايشه مغناطيسيه اصلا جد جريتش قليش تمام يعني عندي موديك اصلي اصلا تدوي جيجر او ديجا بالضبط بشتي ودي تشتا سيفيدرام مو خلكه مواد برماهي يعني مو خلقك بتشيكا لا لا مزنا دواره مزنة. بالضبط تمام او دي مواد برماهي كتزادب ومدار كبت وكي بجنه اورجانيك تمام اورجانيك ماتيريال او بو كومبوست يعني استعمال كده قليش المولان لينون جهي نوفا خارنجا هذا بواتيت الويري تتجدا كده بالضبط تمام. وطبعا اثبتها دسي قسم قليش مواد زادت دركه بترخى كي مواد كرتون وبلاستيك ومواد دي تشتا رخى كده تمام رخى دي معاملات تكرم مثلا دي تشتا سر قايشه كي ايدي بجنه ايدي كانت مواد الومنيوم جد جريد اوتوماتيكيا روبوتا يعني كاميرا او سنسور نمبروفن قايشه ريكا مغناطيسيه تمام. مغناطيسيه كي هي دي بوما الومنيوم جيجر يعني عندي الومنيوم بيمروف بالضبط بيمروف تمام بشتي وديتا قايشه بالاستيك ساباريتر او قايشه كي هزازه تمام شولي و 2 دايمنشن 3 دايمنشن جيك فاتكت مثلا قايشه مثلا بطله كي افي جيك فاتكت كارتونه هرك تشتا رخاكي جداد يعني جداد. اوتوماتيك اوش اوتوماتيك او تمام بشتي وديتا يوني سورتنج او جهازك كي روبوتا حساس وكاميرات بيفا او جهاز هم خيارات دينه نوع بلاستيكا هم دينه دي بوما جيجر مثلا دي بجنه بطله افي بوما جيجر ان بلاستيكي عندي فدا خاصياته دي داخل شو خيارات دوي راكب. شو نوعي بس بلاستيك بت تمام. او دي بوما جيجر هم يجي جداد جيد راكب تمام. بالضبط افجورا داویا هلیه به بردوامی کروکچن دنوا به کابینات تایبت ده ماده پلاستیکی به همو جورن خواه دیگل ین کارتونی و کاغذی هر وها ین به مفاجی لسر به هلا الکتریکی تینن در و دهاویجن دنوا جورن تایبت به وان مادان و وكو از بینم و خانه چکرین بوکس بله. بوکسن بونمونه اف بجم اف پولیاتیلینیا پلاستیکه هذا بلاستيك تمام اوه تنه بلاستيك. بطلان اوه تنه گینیکن اوه تنه بابجی نایلون و علاگنه یدی کارتونه هندی واچلیکن هذا بشتيكو دموهيك افهمي ام كنت كاين سرك تمام وطميرا كي تايبت ام كابست كاين بنا بولد هر كراستك جدال كوجها خودت دانان تمام حتى كمية باش دستمت كبت و بريكا سرك زيدا كرنيت آشكرا ام تفروش هنت تفروش نکار گیتن ام تفروش یعنی اوه همی بتر ریسایکلینگ جارا کدی بتر همین تشکی دی دوباره دیده بکار اینا تمام انا بجمت او بوکسه چنده چه کل دیف کرسته و گرانیاوی هر کی کشاویل دیف جوری وی کرست باشه همچین بجنیزی که 300 کیلو آتای 100 کیلو 500 کیلو جوان 500 کیلو حتی 200 کیلو هر تو این آف کرسته بریده. بله هر باشه. کرسته باشه دست خوش سپاس سپاس. بوده بله بینرین میدین کردستانه و که هندی بینن اف خانن هنه اف کاربند السری و پری کار روبوتان همو دینه جدا کردن و پری هندک آمیرا دیسان دچنه و که پاشکل دن پال دادن تخنه السر هندک قایشن دنین الکتریکی او قایشوی چه بکن اوان ماده هم میاوی ببنه سر جهازه کدن او جهازی و کبس بکه و تونتل بکه و تیل بکه و دوف دا او بوکسن هنه وکو والپشمه دیتین العالیه هنه و دیسان بچنه
کوگه اولویری بین پاراستن و دیسان و بین شاندن جبو کارگین بسختی. گرنگی وان جورا کارگاه گلا گرنگه بو جینگه و پاکجی و ساخلم یا گشتیش برچه انسان انگلیش جینگه پیست کت جیر زوی آوا جیر زوی آوا سر زوی جک و هوای جک پیست کتن و جال و وکی دی جک ایکش فیده دوی که گلیش کیمت کن وقتی تو گلیشی جک جداد کی اوه دی گلیشی کیم کت وچت بناه کرنه هر وصاده بت بود دورت کاری چکی خیلی سر کار کن هر وصاد بت واردک بود دوری چکی اف کرستتین فروتن یانتین دوباره بکارینان الکارگه دوری دیسا طبعا الدیف ماستر پلانی اگر کابل به جبه کرن مال جهه بناه کرنا ساخلم آنکو به انگلیز بجنه سانیتری لاندفیل کما روبرک کیمه دست بکریش بر قیران داری مالدیف ماستر پلانی تمام نکره کو اوجه که کر بیجه بجه کرن دو وسایت بناخ کرن کو چه آف نه چه جرزوی و غازوی جه بید کم کرن و پایپا کو مفاجه بید ورگرتن لاینده وکی دیجه طبعا پیش شیوه که چه نابد گلیش بید صوتن چکی اف غازات جه درد کفن بتا گرید پیز بینا جنگه و ساخلمیه و ایشیت نخوش وک سرطان آوان مجلو ما هم هول دن پر شیوه که آگر نبر بد وی گلیشی و اگر جاره که جک حادثه که روی ده اما سهل دید اکسر بمری جه صدی چل جه گلیشه تین کارگه برمایکن خوارنانه اف برمایکه دبن ماده کامپوست که بو مرمین جودکاری تین کار آنین دبا اف ماده چند پروسه کن تایبت ده در باز ببا هیا پیکاته کیمیکی کامپوستی دروز ببن هر وها ماده نبید ویجی جبین در هنان اف آمیرهنه بینرین میدین کردستان جرات بجنه باکوس اف آمیرهنه اف چل ساده جه گلیش یانجی خاشاک یانجی زبر دناوا کارگه دا دیتا اوه گوراپانه جرات بجنه کمپوست اف کمپوستانه جبو مرمین چاندن جینگه دیتا بکارینان و پیسکرنا جینگه و همجی زراعت آنکو چاندنه اف آمیرهنه اوان هیلن هنه ین کمپوستی تکل که هیا اکسیژن بچت ناف دا و همجی هشک بکه اش برویه که اف کمپوست هنه دبا چار قناغندن جی بچه هیا اش بو مرمن چاندن بیب کار آنین یعنی زراخه بکن تشتک بی مفا ادنافا اوی کارگه لباجار دو که جگلیش حوالاتیان ین پاریزگاه دو که بی مفا جوی کارگه در ناچه الفيدري كومبوست تا چکرن كومبوست جبو چاندن و هم جوتياران تشتكي گله گله کی کرنگه کو مادن کیمیکالی تدانه نچیروان خو کیمیکالیه دبو مزاتر بحث کد که اف تشتا چه چیز بید که نچیروان اف كومبوستا دما کارگه بو اوهات تا فيدري
کارگاه بی کرسته ارگانیکی جدا کرد ما گفت 40 صدش گلیش ما بتاع کرسته تمام. کرسته ارگانیک ام تی نویره ما صحیتین ام لاینا چید کین تمام. 3 روزا حتی 4 روزا لاینک چید بیت تمام. پشتینگی ما محرارت هین درجه حرارت هم قیاس کین روزانه یه تره نه؟ یه طرح بداية یه طرح تمام. تدريجيا زادت بدرجة حرارة رجع أولي سي هادس رجع دي فرا بويا تشيل يا بويا تشيلو بين تمام. حتى درجة حفتي وهشي ما ديتي تمام. باش تنجي اف ما كرستي اورجانيكي هيدي درجة حرارة ديتا خاري ديتا خاري شكل بيت. وقتی تيتا خاري اوي دي بواسطه اوي آلياتي دفنا اوي كش مشوت يات او موادي تيك أبها. دف آه. او ویا به چند جا را تک بدد؟ روزانه یا اسبوعي روزكي أسبوع اسبوعي روزكي. جاركي تيك بدات باش تنجي وقت مواد درجه حرارتي وقت اخوري هنجي هم زيادت كاين دي آلياتي تمام. آليات شت كات مواد تيك بدات اكسجين شتت نافدا وفي وقت دا بكتيريا شو اللي خود كات مواد زيان بخش همي ناهلت کشید تمام. بس از بینم گلک تیشت نافدا یعنی حسانات تا دفجتیاش تا قناغت ماین قناغت باش تنجي 6 اسبوع حتى 8 اسبوع اف مواد الفيتاميني ویا بت من تفره باش تنجي وزايدا رطوبات اويجي لازم 25 بيت حتى تشلي هكا كيم تربيت ما حوزك اوفي هاي بوسطي في اولياتي هم أوفيلت كنا؟ لترشيني إيه، تمام. هكا رطوبات اوفي درس بيت ام اوفيلينو كان باشه دی کنگی چی تدف جوتیارا من بید بید تدف جوتیارا جوتیار کیفا گلک کمپوستن بو پیسکرنا دارو باریا ونیا بله تمام. پشتی خلاص بوی 8 اسبوع چوین ما ماکینه که های تراس اللي كان بيجني أو اف جد مواد كات؟ تي دو افيدي كومبوست صافي شو يريد كبير ويري النسبه یعنی جداد کرد افتش زیده خرجت انت داری ويري ها جي ريستكي هاي او ريست قالي معمليا بين دفنه این بناخت کن بناخت يعني زيادة. كومبوست صافي شو يريد كبير سموده كاي بو زراعتي بكرتي تمام میجا اینشینو که پاکت کن و دیسانده او پاکت چنا بازاری و دینا فروتن بالضبط دی جوتیار تعبيه مکن كاينو كيس 10 كيلو امشي مثلا باشه کاکنی چیوان زی بسیاره که گلکی گرنگش کاکنی چیروان کم هم کیمیکالیا و هم جدی کیفا جوتیار من و دا جوتیارا و تست بکرینه قالك جوتيورو بري وفايدة جي كري و دارو برو پیزبوه بو زراعتي عامة كارتي بو جانمي بو بيستانا بو خضرواتي بو همي تشتا تشكي أبا سمادة كي طبيعية أم شو مواد كيميائي نوتي نسري بس چه فایده و هیدی سال اولی 30 فایده سال دوی 600 سال 300 تو دی فایده جی که دست بگیر جوتیا را گلک و بری و مستمر جیتند بنو و فایده جیت کرد لاندفیل آنکو عرض بو برمایک انگلیش کارگه رست تب کار آنین الوی داره همو تبن آخرن پاشان مفاجیج لاندفیدی ورد گرن بو مرمن جدا و انجینگهی تب کار آنین دلير لانفيلد د اویا او برمانکن او جبر کارگه ماین جبر هر دو هیلا برجا 40 صده او برمانکن او کو هاتی نجک وارتن و مفاجئ دیتی او برمانکن تینا وی جهیل و داره ام دینی دبن آخد کین و برياد هندد آمیرتا اف برمانکه دا زیان الجینگه نکرد انجا ما هندکی دیجی های زیان آوی ماده وقتی چیتا الجیر آخه آواوی آوا رشا پیسو ام بیجنی یا جوکا یا رشا ابکر جینگه نایت او جی ما جدره کی دیه های او جی مشروع کی دیه همان دم دا امشین و آوی جی پاکش بکین و بردین جینگه و اوجی مفاجئ بینید و جینگه پتر بیت پاکش کردن و دما لانفیل تمام بیت ام آخر راد دین سر و امشین کار بینین دیسان یعنی د مفاجئ آخر ببینین آنجوی مساحت آزور امشین دارو باره که جان لب چینین جینگه آخو ولب کن که هر کسی ببینید نزانید او چیه الجیر و آخر
اللانفیلدی دا هندک زیان هنه وک حولات یوصد هزر دکت کو بهنا وی گلیشی آن اودی زوره و او غازک جه درست بید الجیر زمینی آن ناواد کارگه داد بجنی غاز میسان CH3 او غازه بکرتید تو چی بکار بینی بو هر مشروعی که دی وک غاز وک طاقه انتاجی یا کاربی تو چی بکار بینی لزیان دوی ماده دور ناچید یعنی امو ساعتید گهی نیاز گد حولاتی ساعتید گهید کو اف ماده بهنی تخته ویزگه هندی اوت دورو بری وی کارگهه اف ماده زیان ناگهی نجبو هنده چکی اف ماده گرانه یبسانگه کفته جیر خار یعنی بهناوی نزوره یعنی اگه تو نزدیک دگلیشی نبی تو دشنی هست بهنه کی وکی دی ناچید بهن بزرگ بو گلک جهن دیر نوکه ام 125 گلیش ورد گرن که آن واویرن کد به کرسته و کو پلاستیک و کارتون و نایلون و کرستین جور جور و یت خوارن و ارگانیک بن کمپوست و کو سماد بو چاندن ات پلامان دا پلانک نزدیک ما دا خواست که رضامندیش پارزگاه وزارت که بزیترین دم ام شفت دویجش کار بکن که دا کپاسیتیامت 5 ساده ما دا خواست که پلانک ویفتر بو پشتی سالک دی با پتر کارت تایبت داخل بتن داشیان زیاده تر بر پتر کرسته بینجک جدا کرن کمتر گلیش بید بناخ کرن باشتر جنگه بید پارست افکارگاه لک جدا کرنا گلیشی لباجار دو که کدکار مهانه هیا 25,000 تن گلیشی به بردوامی لک جدا بکه وکه یک جه کارگه پیشکفتی و پری تکنولوژیات دیدن هر واکاریه بوزیده تری 13 ساله جینگاه دو که و باجارو که دوروبر پاقش بهله اف جی میدین کردستانه